ئەمدى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەئىسى دوكتور ئاتائۇللا شاھيار ئەپەندىمنى مىكروفونغا دەۋەت قىلىمەن. بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھۆرمەتلىك قېرىنداشلار، ھۆرمەتلىك ئابدۇلھېكىمخان مەخسۇم ھاجىمنى ياخشى كۆرىدىغان دوستلار. ئابدۇلھېكىمخان مەخسۇم ھاجىم ھەققىدە سۆزلەشكە تېگىشلىك ھەقىقەتەن جىق سۆزلەر بار. ئەمما ھىدايەتۇللا ھاجىم بىر نۇقتىغا دىققەت قىلدى. بىز بۇ يەردە مەخسۇم ھاجىمنىڭ بىزگە قالدۇرۇپ كەتكەن ۋەسىيەتلىرىنى، بىزگە بولغان ئۈلگە، نەمۇنە ھايات ياشامىنى، ئۇنىڭ سىزىپ قويغان يوللىرىنى ياخشى ئېلىپ مېڭىش ئۈچۈن بۇ پائالىيەتلەرنى ئۇيۇشتۇرۇۋاتىمىز. ئەمدى مەخسۇم ھاجىمنى ھەر جەھەتتىن تونۇشتۇرۇپ ئۆتتى. بۇ ھازىرلانغان پروگراممىدىمۇ بۇنى كۆردۇق. مەن مەخسۇم ھاجىم بىلەن دوست بولغىلى، تونۇشقىلى 34 يىل بوپتۇ ھازىر. 34 يىلدىن بېرى ئارىدا بىراز كۆرۈشەلمىگەن بولساقمۇ، كۆپىنچە ۋاقىتتا بىرگە ئۆتتۇق. مەيلى قاغىلىقتا ئوقۇۋاتقان ۋاقىتتا بولسۇن، يەنى كېرەم قارى دېگەندەك مەخسۇم ھاجىم تەربىيەلەنگەن ۋاقتىدىن تارتىپ ھەم زېرەك، ھەم ئەخلاقلىق، ھەم ناھايىتى تىرىشچان بىر خاراكتېرگە ساھىبتى، يىگىتتى. ئەمدى بىز ياخشى بىلىمىزكى، بىزنىڭ ئىسلام دىنىمىز پەقەتلام ھوقۇقىي بىر دىن ئەمەس. پەقەتلام كۈرەش قىلىدىغان، جىھاد قىلىدىغان، ئۈستۈنلۈك قازىنىش ئۈچۈنلا كەلگەن بىر دىنمۇ ئەمەس. بىزنىڭ ئەسلى دىنىمىز مۇشۇ ئىنسانىيەتنى ئاللاغا ياخشى بىر قۇل بولۇش، دۇنيادا ھەقىقىي بىر مۇسۇلمان بولۇپ، ئاخىرەتتە ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشىشنىڭ يوللىرىنى كۆرسىتىپ بېرىدىغان بىر دىن. ھەممىمىز ياخشى بىلىمىزكى، بۇ دىنىمىزنى ئېلىپ كەلگەن بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەڭ مۇھىم ئالاھىدىلىكىدىن بىرسى ئۇنىڭ گۈزەل ئەخلاقى ئىدى. ۋە ئىننەكە لەئەلا خۇلۇقىن ئازىم. ھەممىمىز ياخشى بىلىمىز. مەخسۇم ھاجىمنىڭ بۇ يەردە تىلغا ئېلىشقا تېگىشلىك ئەڭ مۇھىم ئالاھىدىلىكىدىن بىرسى، مەن 34 يىللىق بىر سەپدىشى، دوستى بولۇش سۈپىتىم بىلەن شۇنى دېيەلەيمەنكى، مەخسۇم ھاجىم مۇشۇ رەسۇلۇللانىڭ گۈزەل ئەخلاقىنى ئۆزىگە رەھبەر قىلغان. رەسۇل ئەكرەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ گۈزەل ئەخلاق ھەققىدە ئوتتۇرىغا قويغان ئىككى دانە ھەدىسىنى خاتىرىلىتىپ ئۆتمەكچىمەن. رەسۇلۇللا دەيدىكى بىزگە، ئىنسان، يەنى مۇسۇلمان گۈزەل ئەخلاقى بىلەن، گۈزەل ئەخلاقىنىڭ سايىسىدە كېچىلىرى ناماز قىلىدىغان، كۈندۈزلىرى روزا تۇتىدىغان ئىنسانلارنىڭ ماقامىغا يېتەلەيدۇ، دېگەن. يەنە باشقا بىر ھەدىسىدە، گۈزەل ئەخلاققا ئىگە كىشىلەرنىڭ جەننەتنىڭ ئەڭ ئالىي يېرىدىن ماكان بېرىلىدىغانلىقى ھەققىدە بىز دىنىمىزدا رەسۇلۇللانىڭ مۇشۇنداق بىر ھەدىسلىرىنى بىلىمىز. مەن شۇنى دەپ خاتىرىلەپ ئۆتمەكچى، قېرىنداشلار. مەخسۇم ھاجىم بىزگە بىر نەمۇنە بولۇپ، ئۈلگە بولۇپ كەتتى. بۇنى مەيلى سىياسىي جەھەتتىن، مەيلى ئىجتىمائىي مۇناسىۋەت جەھەتتىن، مەيلى مۇشۇ ئۇيغۇر خەلقىنىڭ جامائەتلىشىش، توپلىشىش، مۇشۇنداق بىر يەرگە كېلىش جەھەتتىن بولسۇن، مەخسۇم ھاجىمنىڭ تۆھپىسى بولمىغان ھېچقانداق پائالىيەتنى مەن بىلمەيمەن. بۇنى دەپ كەلسەك، بۇ كېچىمۇ تۈگىمەيدۇ. بۇ يەردە مەخسۇم ھاجىمنى بىر كۆككە كۆتۈرۈپ، ئۇنى ئالاھىدە بىر ماختاش ئەمەس. زاتەن بۇنىڭ ئۆزى بار ۋاقتىدىمۇ سۆزلەنگەن نەرسىلەر. بىز مەخسۇم ھاجىمدىن ئەمدى ئۆزىمىزگە نېمە قالدى بىزگە؟ بىز قايسى تەرىپىنى بىر ئۈلگە قىلىپ ماڭىلى دېگەن ۋاقتىدا، ئابىياتىن دەپ ئۆتكەندەك، بىز ئىسلام دىنىنىڭ ئەڭ مۇھىم تەرىپىدىن بىرسى مۇشۇ گۈزەل ئەخلاق پەزىلەت. توپلۇمنى بەرپا قىلىدىغان ۋە ئۇندىن كېيىن دەۋلەت بەرپا قىلىدىغان ئۇنسۇر يەنە مۇشۇ بىرەي، يەنى مۇشۇ ھەر بىر كىشى. ھەر بىر كىشى گۈزەل ئەخلاققا ئىگە بولغان ۋاقتىدا ھەم بىر يەرگىمۇ كېلەلەيمىز، ھەم بىرسى-بىرسىمىز بىلەنمۇ ياخشى ئۆتەلەيمىز. مەيلى ۋەتىنىمىز مۇستەقىل بولغان ۋاقتىدىمۇ، ھازىرقى ۋاقىتتىمۇ ھەر قانداق ياشىساق، ناھايىتى بەخت-سائادەتلىك ياشىيالايمىز. ئەگەر بۇ گۈزەل ئەخلاقىمىز بولمىسا، قېرىنداشلار، بىز ھەر قانداق بەك جىق بىلىمگە ئىگە بولۇپ كەتسەكمۇ، جىق پۇل-مالغا ئىگە بولۇپ كەتسەكمۇ، نۇرغۇن ھوقۇققا ئىگە بولۇپ كەتسەكمۇ، كۈچ-قۇدرەتكە ئىگە بولۇپ كەتسەكمۇ، ئەبەدىيەن بىرسى-بىرسىمىزنى چىشلەپ تارتىپ، ھېچبىر شەكىلدە بەختلىك ياشىيالمايمىز. ئاشۇ ئەزىز ۋەتىنىمىزنى جانابى ئاللا بىزگە نېسىپ قىلسىمۇ، ئاشۇ يەردىمۇ راھەت ياشىيالمايمىز. شۇڭا مەن ئۇيغۇر قېرىنداشلارنى، ئۆزىمىزنى، ھەر بىر مەيلى پەرزەنتلىرىمىز، مەيلى ئۆزىمىز بولايلى، مۇشۇ بىزنىڭ ئىسلام دىنىمىز گۈزەل ئەخلاق جەھەتتە دۇنياغا گۈزەل ئەخلاقنىڭ تىمسالى بولغان بىر پەيغەمبەرنىڭ ئۈممىتىيىز. ناھايىتى ياخشى ئۆگىتىلەپ بەرگەن. شۇڭا مەيلى ئۇخرىۋى جەھەتتىن، مەيلى دۇنيالىق جەھەتتىن، قايسى جەھەتتىن بولسۇن بولسۇن، مەخسۇم ھاجىمنىڭ بىر ياخشى كۆرىدىغان ئەھبابلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن مەخسۇم ھاجىمنىڭ ئاشۇ گۈزەل ئەخلاقىنى ئۆزىمىزگە ئېلىشقا، ئۆزىمىزدە جەم قىلىشقا تىرىشايلى، قېرىنداشلار. بۇ بەزى نەرسىلەرنى ھەممىمىز ئوقۇۋاتىمىز، يېزىۋاتىمىز، كۆرۈۋاتىمىز. بىز ئۇنى قىلمىدۇق، بۇنى قىلالمىدۇق، ئۇنى ھەل قىلالمىدۇق، بۇ ئىش بولمىدى، ئۇ ئىش بولمىدى. مەيلى ئۆزىمىزنى شىكايەت قىلىشتىن تارتىپ، كەمچىلىكىمىزنى ئوتتۇرىغا قويۇشقىچىلىك، كەمچىلىكىمىزنى ئوتتۇرىغا قويۇشتىن تارتىپ، ئارتۇقچىلىقىمىزنى بايان قىلىشقىچىلىك ھەممىگە بارساق، قېرىنداشلار، بۇلار بىر نەزەرىيە بولسا، مۇشۇنى ئىجرا قىلىدىغان كىشىلەر، مۇشۇ ئولتۇرغان قېرىنداشلار، ئۇيغۇر خەلقى، مۇشۇ ئۇيغۇر خەلقىدە گۈزەل ئەخلاق بولمىسا، بۇنى ھەل قىلالمايمىز. بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇشۇ ئىسلام دىنىنى ئېلىپ كېلىشتىن بۇرۇن ئۆزىنىڭ ئاشۇ گۈزەل ئەخلاقى بىلەن ئەتراپىغا ناھايىتى بىر ياخشى بىر تەسىر قالدۇرغان. مىشەدە ئولتۇرۇۋاتقان قېرىنداشلار، مانا مۇشۇ سالوننى تولدۇرۇپتىمىز. مىشەگە ھازىر شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى ئۈچۈن چوڭ بىر پائالىيەت، چوڭ بىر مەشغۇلات دېسەك، بەلكى بۇ سالون توشامتى، توشمامتى، ئۇ ئايرىم مەسىلە. مەخسۇم ھاجىمنى بىر ۋاپا كېچىسى خاتىرىلەيمىز دېسەك، ياۋروپادىن تارتىپ ئوتتۇرا شەرققىچە ھەممە يەردىن قېرىنداشلار كەلدى. ھېچكىمنى مەجبۇرلاپ ئەكەلمىدى. مۇشۇ ئەكەلگەن كۈچ نېمە بولدى، قېرىنداشلار؟ ئاشۇ مەخسۇم ھاجىمنىڭ بىزگە تەسىر قىلغان گۈزەل ئەخلاقى بولدى. بىز دىنىي جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، بىر كىشىنىڭ بىر مەسىلىنى، بىر ئىشىنى، مەيلى دۇنياۋىلىق، مەيلى ئۇخرەۋى بولسۇن، غەلىبە قىلىپ چىقىشىمۇ ئاللاھنىڭ بىر نېمىتى دەپ قارايمىز. ئاللا شۇنى نېسىپ قىلمىسا، ھەر نەقەدەر بىز بەك ئىستىسەكمۇ نېسىپ بولمايدۇ. دېمەك، جانابى ئاللانىڭ ناھايىتى سەۋگىلى، ياخشى بىر قۇلى ئىكەنكى مەخسۇم ھاجىم، ئۇنىڭغا مۇشۇ گۈزەل ئەخلاقنى نېسىپ قىپتۇ جانابى ئاللا. ۋە بىزگە ئوخشاش گۈزەل ئىنسانلارنى ئاشۇنىڭ ياخشى كۆرىدىغان دوستلىرى قىپتۇ. ئەمدى مەن ئەلبەتتە، سىلەر ئىشتىن ھېرىپ كەلگەن ۋاقتىدا باشقا قېرىنداشلىرىمىزنىڭمۇ دەيدىغان جىق سۆزلىرى بار. مەن يەنە مۇشۇ بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ داۋاملىق بىرسى-بىرسىمىزدىن يېقىنىۋاتقان، بىرسى-بىرسىمىزدىن شىكايەت قىلىۋاتقان مۇشۇ مەسىلىلەرنىڭ ھەممىسىنىڭ تېگىدە مۇشۇ بىز مىللەتنىڭ ئەخلاقىنىڭ بۇزۇلۇپ كەتكەنلىكى تۈپەيلىدىن مۇشۇنداق بولۇۋاتىمىز دەپ قاراۋاتىمەن. بۇنىڭغا مەيلى قېتىلىڭلار، قېتىلماڭلار. پۈتۈن ئىسلام ئالىمىگە قارىساق، رەسۇلۇللانىڭ ئەخلاقى قەيەردە؟ بىز مۇسۇلمان، ئاشۇ رەسۇلۇللانىڭ ئۈممىتى، ئاشۇنىڭغا جېنىمىز پىدا دەپ تۇرۇۋاتقان، ھازىر مەن مەخسۇم ھاجىمنىڭ ياخشى كۆرىدىغان ئىنسانلىرى دەپ مەيەگە كېلىپ ئولتۇرۇۋاتقان ئىنسانلارنىڭ ئەخلاقىمىز نەدە؟ مۇشۇ ھېساب-كىتابنى ھەممىمىز ئۆزىمىزگە بىر ئېلىپ باقايلى دېمەكچى. ھەممىمىز ئۆزىمىزنىڭ ئەخلاقىنى تۈزەتكەن ۋاقتىدا، باشقىمىزنى سورىققا تارتىشتىن بۇرۇن، باشقىمىزنى سوئال-سوراققا تارتىشتىن بۇرۇن، ئۆزىمىزنى سوئال-سوراققا تارتقان ۋاقتىمىزدا، ئىنشائاللا، بۇ ئۇيغۇر خەلقى ئۆزىمىزنىڭ پارلاق مەدەنىيىتى، ئىسلام دىنى ۋە نۇرغۇن كۈلتۈر ۋە ھەر جەھەتتىن ناھايىتى مول زەڭگىنلىككە ئىگە بولغان ئۇيغۇر خەلقى ئۆزىمىزنىڭ دۇنيادىكى يېرىنى، ئىنشائاللا، ئاللا بىزگە نېسىپ قىلىدۇ. شۇڭا مەن قېرىنداشلاردىن مەخسۇم ھاجىمنىڭ ئاشۇ گۈزەل ئەخلاقىنى ئۈلگە قىلىپ ئېلىشىنى، مەخسۇم ھاجىمنىڭ ئاشۇ تەۋرەنمەس ئىرادىسىنى ئۈلگە قىلىپ ئېلىشىنى، ئابىياتىن دەپ ئۆتتى، مەخسۇم ھاجىم ناھايىتى ئىرادىلىك كىشى ئىدى دەپ. ئابلەت ھاجىم بىر نەرسىنى دەپ ئۆتتى، مەنمۇ ناھايىتى ئۇنىڭغا ھەقىقەتەن بەك روھۇمدا قالغان بىر ئىش. مەخسۇم ھاجىم بەزەن شۇنداق بىر نەرسىنى دەيتتىكى، ئۇنى قىلىش نە دېسە ئىمكانسىز دەپ قارايتتۇق. ۋە ئۇ ئىش بولدى. مەخسۇم ھاجىمنىڭ ھەر بىر دېگەن گېپى، بىز جىق ئىشنى بىللە قىلدۇق. مۇشۇ مائارىپنى بىللە قۇردۇق. ئاشۇ ئابىياتىن ئابلەت ھاجىم دېگەندەك، مەيلى ئۇ بىنانىڭ ئېلىنىشى بولسۇن، مەيلى مۇشۇ چوڭ-چوڭ خىزمەتلەرنىڭ ھەممىسىنىڭ باش مېمارى مەخسۇم ھاجىمتى. مۇشۇنىڭ ھەممىسى شاھىدىز بىز. بىزنىڭ ئەقلىمىز يەتمىگەن ئىشلارنى مۇشۇ بولىدۇ دەپ بولغان. دېمەك، جانابى ئاللا ئابىياتىن دېگەندەك مەخسۇم ھاجىمغا باشقىسىغا بەرمىگەن مۇشۇنداق بىر ئالاھىدىلىكنى بېرىپتۇ. ئەمدى بىزمۇ ھەم مەخسۇم ھاجىمنى ياد ئېتىلى، ھەم مەخسۇم ھاجىمنىڭ مۇشۇ گۈزەل ئەخلاقىي پەزىلىتىنى، مۇشۇ تەۋرەنمەس روھىنى، مۇشۇ ھارماس تالماس روھىنى ئۆزىمىزگە ئۆرنەك قىلىپ، قېرىنداشلار، مەخسۇم ھاجىمنىڭ سىزغان يولىدا مۇشۇ بايراقنى داۋاملىق كۆتۈرۈپ مېڭىشقا ھەم بىرلىكتە مېڭىشقا ئاللا بىزنى نېسىپ قىلسۇن. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن.